بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. थोड़ा सा खींच के पढ़ेंगे यहाँ पर एक अलिफ के बराबर। इक़रा बिस्मि الذي خلق. रब्बिकल लज़ी खलक़। اقرأ باسم ربك الذي خلق. खलक़ल इंसान मिन अलक़। خلق الإنسان من علق. इक़रा वरब्बुकल अकरम। اقرأ وربك وربك الأكرم. الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. أعلم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. يعلم. كلا إن الإنسان ليطغى. كلا إن الإنسان ليطغى. أن رآه استغنى. أن رآه استغنى. यहाँ नून साकिन का रा में इदगाम है, नून नहीं पढ़ा जाएगा, और रा पढ़ेंगे। हमजा को डायरेक्ट रा से ज्वाइन करेंगे। और रआहु इस्तगना। أن رآه استغنى. और रआहु इस्तगना। أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى. أرأيت الذي ينحى عبدا إذا صلى. عبدا إذا صلى. صاد को आइन को गले के दरमियान से अदा करें। عبدا إذا صلى. عبدا إذا صلى. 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 أرأيت إن كان على الهدى. أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. أرأيت إن كذب وتولى. كذب وتولى. كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. ألم يعمل بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية.
كلا لئن لم ينته الناصفة ينتهي لنسفعا بالناصية لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة ناصية كاسبة خاطئة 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 فليدع ناديه فليدع النادية فليدع ناديه فليدع نادية سندع الزبانية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب كلا لا كلا لا تطعه تطعه واهجد واقترب لا تطعه لا تطعه واسجد واسجد واقترب. واسجد واقترب ये आयात सजदा हैं, आप सजदा फिर अदा कर लेना. सही.